सब्सक्राइब कीजिए हमारे चैनल को और बेल आइकॉन को दबाइए हमारी लेटेस्ट। ۾ توکان وڙهائيندس حيدرآباد ۽ ميرپور ۽ پنجريو ۽ هن جانور کي ڪڏهن ڪيو آهي بابا؟ هي ملاح کڻن تي وڙهائيندس، پئسا ڪمائيندس، ڪتي کي به کارائيندس ۽ پاڻ به کائيندس. هي گهڻي ۾ ورتو؟ هي 5000 جو ورتو آهي. 5000 جو؟ ها، 5000 جو ورتو آهي. معنيٰ پئسا ڪمائيندي ملاح کڻن ۾ وڙهائيندس؟ ملاح کڻن ۾ وڙهائيندس نه. ها، ڇو نه هن ويچاري معصوم جانور تي ظلم ڪيو. اوهان کي ٻيو ڪم آهي ڪونه؟ وڃي پاڙي ڪيو ۽ وڃي ڪٿي هاري ڪيو، اتي ڪمايو. باقي هن جانور، بابا ننڍا وڏا ٿيا آهيون جهڙو ڪر هنن مان. ڪارو ڪلر ڇو ورتو آهي تو؟ بابا هي فيئر لولي ورتي، هن کي گورو ڪندس. هي فيئر لولي لڳائيندي؟ ها، هن کي گورو ڪندس نه. ڪهڙا به ڄٽ ويٺا آهن يار. اهو سنڌ ۾ نه اوهان جو ڪم آهي؟ معنيٰ اهو ڪتا وڙهائڻ ڇو ٿا هنن تي يا ظلم ڪيو؟ اهو جانور آهي. اوهان هي فيئر لولي لڳائيندا ته منهن تي صاف ٿيندو، گورو ٿيندو ليو. هائو، ور وڙهائيندس. ها، وڙهائيندس. هي اوهان کي ملاح تي وڙهائڻ تي گهڻا پئسا ملندا؟ هنن تي 50,000 رپيا. ها، هن کي گهڻا مهينا تون پاليندين تڏهن تيار؟ هن کي ٻه اڍائي ٽي مهينا پاليندس، تنهن کان پوء وڙهائيندس. کارائين ڇا زياده هن کي؟ هن کي کير پياريندس. کير؟ ها، چلو ٺيڪ هي، پئسا ڏيانو. ٺيڪ، رستو گهڻي جو؟ 5000 جو توکي ڏيانو. آئون اهو وڃي گهر ٿو ٻڌان. ڇو ٿا دير لڳي؟ دير لڳي. هن کي ٻيو ڪجان. غلط ڳالهه آهي. ٺيڪ آهي، 5000 رک ۽ لڪائجان، من رکي هن کي پالجان ائين پنهنجي ٻچي وانگر پالجان. ها نه، غلط ڪم آهي. هاڻ آئنده ڪڏهن ڪونه پاليندين؟ ها، نه نه نه، بس. ڏس هن پکوڙي کي، ٺيڪ آهي، جانور تي معنيٰ پئسا ڪمائڻ جي ڪوشش پيو ڪين. ٺيڪ آهي، مون وٺي ورتو آهي. حال ته ڏسو، معنيٰ جانورن ويچارن هنن کي وري مقابلن ۾ وڙهائيندا، هنن کي پکوڙن کي ايڏو زخم ايندو، تنهن جي ڪري مون پاڻ وٺي ورتو آهي. هاڻ گهر ٿو.